أعلن سيدي ميديا وويما ورر حقيقة كسليسان سرر قرصون ورر دق دق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصبتهاي مع السند كسو دو هذا ورك صبحني مي أعلن سيدي ميديا فضلاً نادانقو عصبتهاي سبسكرايب سار كمبيل كفرود داو ورركي ودن بيي واسوحني ما سبدي أخوذ با حساسي أي نصو صعدو فضلاً نلاتشوك حق حساسي يسير لهالي معارض كأو وضا أرين كدن أهم دحوين فرماجي إسلام مركاسينا وحالة دوني شعبك مقالد ومقدشة قبي أهم بيني سوكا عن سيدي إسكا قدو القاضي لهاي وقتي سدما هذه سلام مركزنا في الصومالي كسير راحي سنية سيدا حقيقيا إلى وريد مهمة هي أول لقى هل معارض كصومالي أي أبابول يدي بدبحي ووين أو كدع مقالة مقدشة سلام مركزنا للدوني المدحوين فرماجة دا قد الله قطورة أرين تاني أي أوغو قليهين إن باش عالم كاللقى قدو إن شعبكو أي ناندونين المدحوينها مدحليت كي سيو إدلادي إيه فرماجو سلام مركزنا الشعب كان اللحاني باي آن دي بدبح ديگا كارين إن أي أيغا صوخور كعان دي بدبح وين ديگان قرشهان أو أي وطان ميدوغا مشرحين تا معارد كاللاكين سياسيين تاكالي كارك تيد دوان فيلا سوماليا أي سن لقبين أي وحا أي دونيان ميدوغا مشرحين تا معارد كا إن دي بدبحو غن لغا ديگو مقالة دو مقدشو midowga musharaxiintu aad eegsanay ayaa dhalinyaro firfircoon oo ka tirsan xisbiyada ay leeyihiin ayaa dhaqaale ku bixinaya sidii loo abaabuli lahaa dibadbaxyaal waaweyn sidoo kale midowga musharaxiinta ayaa fursad u arka ay shirka kaga qaybgali karaan fashilka ku yimid shirkii dhuusamo reeb 4 iyagoo soo jeediyay dalab ah in ay ka qaybgali karaan shirka garaway haddii kale aynan xal u arkaynin qodobada ka soo baxa mar haddii laga talagali waayo isla markaasina ay mucaaradi doonaan dadka qaarkood ayaa isweydiinaya sababta deegaanada yaaqshid kaaraan iyo cabdicasiis oo ay ku badan yihiin reerka labadii hore ee madaxweyne xasan sheekh maxamuud iyo sheekh shariif sheekh axmed waxa uu dibadbaxa kaga dhacaya keligood oo degmooyinka kale ee magaalada muqdisho aynaan la qabin taas ayaa loo micneeyay maadaama ay jufadaasi ku badan yihiin islamarkaasina gebi ahaanba aan laga taageersanayn madaxweyne farmaajo waxaa jira degmooyin kale oo waaweyn oo laga taageersanayn madaxweyne farmaajo laakiin ciidamada ammaanka cunaqabateen xooggan ee ku hayaan isla markaasina bannaanka aysan u soo bixi karin ayagoo dibadbax ka hadlaya halka saddexdaasi degmo ay farii yihiin isla markaasina ku badan yihiin beelaha xasan sheekh maxamuud iyo sheekh shariif sheekh axmed isla markaasina maalin kasta dibadbax ay dhigi karaan midowga musharaxiinta mucaaradka ayaa doonaya dhammaan degmooyinka inay isqabsadaan dhowaan wasiiro uu horkacayay wasiirka amniga gudaha xundubey oo kulan albaabada u xiran yihiin gurigiisa waqooyiga muqdisho kula qaatay madaxweynihii hore cali mahdi waxaana cali mahdi uu sheegay in aynan jirin cid wada ka shaqaynta xasarad amni darro balse madaxweyne farmaajo ay ogeysiinayaan in wakhtigiisi uu idlaaday isla markaasina sharci darro uu ku joogo si kastaba ha ahaatee lama oga wakhtiga ay qaban doonaan bannaanbaxyada waaweyn midowga musharaxiinta mucaaradka isla markaasina dib ay ka soo shaacin doonaan dhinaca kale jubbaland oo sii adkaysay shuruud ay ku xirtay heshiis laga gaaro doorashooyinka maamulka jubbaland ayaa sii adkaysay shuruudda ay ku xireen doorashada soomaaliya ee la xiriirta gobolka gedo oo ay isku hayaan madaxweynaha wakhtigiisu dhammaaday ee maxamed cabdillaahi farmaajo wasiirka warfaafinta jubbaland cabdi xuseen sheekh maxamed oo ka qaybgalay barnaamijka dood wadaagga jimcaha b b c da ayaa hoosta ka xariiqay in dhankooda aysan doorasho ka qaybgeli doonin haddii lagu wareejin waayo dhammaan deegaanada gobolka gedo xaq waxaan u leenahay 17-dii sebtembar lagu gooyey in aan annagu mas-uul ka nahay doorashada qaybta ka dhacaysa jubbaland madaxweynaheennu mas-uul kama noqon karo meel uu madaxweyne maxamed cabdillaahi farmaajo qabsaday waxaan dhahna garbaha reynagu soo wareeji aan annagana keenna ku doomiyo hase ahaatee inta kale dib u heshiisiin halaga sameeyo farmaajo waa uu diiday wuxuu intaasi ku sii daray annagu waxaan taagannahay haddaan idiin sheegayaa gedo oo dhammaystiran oo aan la soo celin wax doorasho ahi oo ay jubbaland galayso ma jirto haddaan idiin sheegayaa waa go'aanka aan leenahay 6 maalmood gudahood haddii aan lagaga qaadin ciidamada oo aan maamulka jubbaland gacantooda lagu soo celin wax doorasho ah oo aan galayno ma jirto gobolka gedo ayaa u muuqda inuu xudun u noqday khilaafka u dhexeeya maamul goboleedka jubbaland iyo dowladda federaalka soomaaliya mas-uuliyiinta jubbaland waxa ay ku andacoonayaan in 5 degmo oo ka mid ahay gobolkaasi ay dowladda dhexe iyadu maamusho ayna mas-uuliyadda ciidanka ka howlgala halkaasi u dhiibtay taliyayaal iyada ka amar qaata fadlan dib u daa wararkeenii hore ee calansida media xog xasaasi ah jawaari oo iska diiday erge ay u soo direen fahad yaasiin farmaajo isla markaasina farmaajo ayaa ka dalbaday inuu dhanka sharciga kala shaqeeyo kadib markii uu wareysi u dhiibay
جواري كوشيغ مدحوين فرماجو إنو سان شرعيات كو جوغين كورسيغ سيدوك لقرا حوغن أيا قرد ويدا عاو فيدكي كدعي مقالة مقدشو أبو كاتم محمد الشيخ عثمان جواري قدومي هوري إيه قولها الشعب كا أيا كوكا عن سيري عدسي وغي يميد مدحوين فرماجو إيا ساحيب بديسي سياسة دا جواري أو أها قدوميه قولها الشعب كا وأود لغا قطوري كورسيغ سيدا هاي شيغين داد كاو دون دوليلا سياسة دا صوماليا كد مركي أو كهور يميد لشقين تو حكومة دي رئيس الوزارة خيرة إيه سند كي هوري إيه لبكوني لباتن كبارلوان كا تضبط دقيقة كوريين شرعية خان كإمي كاترسن بارلوان كوقتي سور دمادي أيا فرماجة وحاو كدالبضي إنو كلا شقيو أرمها الشرعية تلاداس أو أيسو جيديين ساحيبادة في لصوماليا إيه كأقدو فرماجة هسا أهاتي جواري أيا كوكا عن سيري حلبان محمد شيخ عثمان جواري أيا ديدي إن حق الشرعية أو كتاغيرو إيادو حلبانة دي لو ديري أو شيغي إن شرعي الدرقوسن أيدي كرينين أو أي قفك لرادسدان أو أسيغا أي كتاغان حلبان جواري او دوان دوت کا قيب غالي اي اياه سيعد او شيغي ان مدحوين فرماجو او سنهاتان لحين اوود مدحوين او وحياوها قار او سنگو آنك غاري كارين اسلامركاس ان هشيسيو عالميا او سن صوماليا او صحيحي كارين او نيهاي قسم مدحوين هذا الكاني كسو ييري مشينكي هرا اي بارلوان کا احنا شرعي قان اي اياد وحا او عروضي تليها النسف هاد ياسين سياسين تقع عن ساكال اللي فرماجو اي تليال كاترسن مدحتويدا في الصوماليا سيكستوها اهاتي سياسين تصوماليا ايا شرعية قان بوحا واقون صدي مستر جواري او اح او دي ان مدهي كسو دحجري بار لبان كيس لمركاسين الشرعية اد اوكالد ديگديگا ايا امين كم مدحوين فرماجك عود صدي انو لشقيو لكن جواري ايا وحا او يري ما ايدي كري شرعي الدرق ايو يري دينا عكالا قرح مينا او لغو آسي قوب مقاحيد دهيد ايا كدعي ديگم ده خودان اي قبل كبنادر مقاياد دان او مقعيد لغو شيغي سارا ايا كو تالا اغا غار كسوق بكارها غار اهان لن كهودان ولي ملي حيلين وحفا فاهين اري تاسكو سابساني عيد لغو تلقلي هسا آتي قرحاني ايا مركا او دعي جوك تيسا لغا مقليي ميلا بدان او كمي دهي مقالد مقدشو لنا عكلا دولة فدرالك صوماليا او داه فورتاي ديوان قلين تا ديارة دها ايه رخصت سين تا حرفت لياشا تاسي او مدوين كي دنبي اي ودين وزارة دولستا ايو هاي اد دولستا رايد كا صوماليا شركت دا ديارة دها ايه حالا ايرناينيس ايه نقو تاي ديارة ديوغو ريسي ايه شاشتيك ديارة دا صوماليا تاس او داد كرا عسي نيسا كالسوني اه إني راعيان ديارة شرعيسا ملكي لها شركة دهالة إيرلانيس حاجي إبراهيم أو كهدلي مناسبة دايا شيغي إنو أدوغ فرحسن يهي إن ديارة دودا إنو قطي مدي أغوه الرئيسي إيه صوماليا إيه هشار رخصدا شركة دهالة أياليه دور ديارة دود أو كهول غلا مقالة مقدشة إيه ديارة دود تاقي يدرال كإمارات كعرب تيه كينيا مناسبة دهو ده فري وزير كوزارة ده قاديد كي دولستها ودا دولة فدرالك صوماليا محمد عبدالله السلاد ومار إساقو كوبوغا ديه دادالك هاي أدى دولي استرهيدك صوماليا إيه هول وذي ندس وسارة دا وزيرك أيا وحا وكو أماني شقالها وزارة دا قاديدك يدولي استها وذا شقادة آدك أي كاقبتين نظامك الدوليماتك دالك يهرقلين تا نظامك عصب مناسبة دا أيا سيدوك لوحا قبجوك أهاقار كمي داهي سفيرة دا دولة دا صاحيبك لا أه صوماليا حلبانوك ترسنكو لها شعبك ملقلياش صوماليا دا إيه شركة دا ديارة دا إيا هول وذي ندا وزارة دا قاديدك يدولي استها وذا إيا هاي أدى دولي استرهيدك صوماليا لنا عكال إلهان عمر أو حل مهم أهي لو مقعابي حلبان إلهان عمر أو كاترسن أخالك كونغرسكا يدالك مريكانكا يا وحالو مقعابي قدومي كوحيقينك قدي هوساتك أود أوله أرماها أفريكا يو أرماها حقوق الإنسانك عالمك سيدا لغو شيغي خورالك صوبة يحفيسك إذا قدي هوساتكاني أيا وحا أو كاترسن يهي قديغا أرماها ديبادا يأخالك وكيلة مريكانكا خورالك صوبة يحفيسك إلهان عمر أيا وحا لغو شيغي إن حلقاني عصب لو مقعابي مالين تي خميس تهيد إسلاماركاسينا أي سير رسمي أي أنقطي قدومي كوحيغينك قديغاسي أو لغو مقعابو قدي هوساتك أفريكا عافماتك أدونك حقوق ذا آذانها أه إيا أرادة عالميغا أهي waxaa lagu xusay in xilibaan ilhaan ay si gaar ah u daneeyayso inay kormeerto arrimaha gargaarka caalamiga ah iyo siyaasadda dibadda ee Afrika sida lagu sheegay qoraalka ka soo baxay xafiiskeeda علن سيدي ميديا ويما ورر حقيقة كسليسان سرر قرصون ورر دك دك فضلا نلا تشوك و سبسكرايب سار تشانل كينا هدي اد نوغو عصوب تاي مع السند